ھۆرمەتلىك ۋەتەنداش، ھېيتىڭلارغا مۇبارەك بولسۇن. بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2024-يىل 6-ئاينىڭ 16-كۈنى، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن سىلەرگە سۆزلەشتىن ئاۋۋال، لېكسىيە سۆزلەشتىن ئاۋۋال، خىتاي تىللىق ئوبزورچىلارنىڭ بۈگۈنكى شوئارىنى سىلەرگە بىر يەتكۈزەيلى، ۋەتەنداش. ئېكراندا ۋاقىت توشتى. پارتىيە، يەنى جۇڭگو كومپارتىيەسى، بۇ قېتىم تامام ھالاك بولمىساڭمۇ، نىمجان بولىسەن. رۇڭ يەننىڭ نەزەرى يۇتۇپ، 6-ئاينىڭ 16-كۈنى. يەنە بىر خەۋەر. يەتتە دۆلەت گۇرۇھى بېيجىڭغا قاتتىق ئاگاھلاندۇرۇش بەردى. ئامېرىكا ئارمىيەسى مەشىق قىلىشقا باشلىدى. جۇڭگونىڭ لياۋنىڭ بەلگىلىك ئاۋىئاماتكىسىنى بىتچىت قىلماقچى بولدى. جۇڭگو كومپارتىيە دېڭىز ئارمىيەسىنى ھەر ۋاقىت تارمار قىلىشقا تەييارلاندى. جاڭلىننىڭ نەزەرى، 6-ئاينىڭ 16-كۈنى يۇتۇپ. يەنە بىر خەۋەر. پىرېزىدېنت زېلېنسكىي ئاخىرقى ئۇرۇشقا پىلان تۈزدى. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بىلەن دۇئېلغا چىقىدۇ. TVBS، 6-ئاينىڭ 16-كۈنى يۇتۇپ. ئۇنىڭدىن باشقا يازما خەۋەرلەرگە نەزەر ئاغدۇرساق، ۋەتەندىشىم، يازما خەۋەرلىرىمىز مۇنداق. يازما خەۋەرلىرىمىز مۇنداق بولىدۇ. جۇڭگودا ئىقتىسادنىڭ ئەھۋالى. جۇڭگودا ئىقتىسادنىڭ ئەھۋالى ئارىلىقتا بىز سىلەرگە قىسقا-قىسقا، ئۇزۇن-ئۇزۇن ھەم جىددىي-جىددىي سۆزلەپ كەلدۇق. ئەمدى ئىقتىساد بۇ پۈتۈن ھاياتلىق دېگەن گەپ، ۋەتەنداش. ئۇنى بۈگۈن گۇمران بولىدۇ، ئەتە تەرەققىي قىلىدۇ، ئەتە نەتىجە مۇنداق، مول ھوسۇل مۇنداق بولىدۇ، ئۆگۈنلۈك تارتقان زىيان مۇنداق بولىدۇ، مۇشۇنداق گەپلەر ئوتتۇرىسىدا ئۇ ئىقتىساد داۋاملىق مەۋجۇت بولۇپ تۇرىدۇ. چۈنكى ئىنسان ياشايدۇ-دە. مەيلى قانداق ئىنسان بولسۇن، ئىنسان ياشايدۇ-دە. بىراق ئەمدى بۇ ئىلىم ساھەسىگە، بىلىم ساھەسىگە، مەسىلەن، ئىقتىسادنىڭ قانۇنىيەتلىرى بويىچە قانۇنىيەتلەرگە ئاساسلىنىپ ئىقتىسادنىڭ تەرەققىياتىغا يول قويۇش ۋە ياكى چېكىنىشىگىمۇ يول قويۇش مۇتلەق ئىش يوق بۇ ئالەمدە، ۋەتەنداش. بىراق شۇ ئىقتىسادنى باشقۇرۇش جەريانىدا قانداق پىلانلايسەن ۋە قانداق باشقۇرىسەن، بۇنىڭ ئۆزى ئىنتايىن نازۇك ئىلىم ئىكەندە. ئىقتىسادشۇناسلار ئۈچۈن بۇ شۇنداق نەرسىدە، سىز بىز بۇ ساھەنىڭ ئادەملىرى ئەمەس. يېقىندا بىر جۇڭگو كومپارتىيەسى ئۆي ئىمارەت سودىسىغا، ئۆي ئىمارەت ئىقتىسادىغا بار كۈچىنى سەرپ قىلدى. بىز باشتىن سۆزلەپ كەلدۇق. ئۆي ئىمارەت ئىقتىسادى جۇڭگو ئىقتىسادىنىڭ تومۇرى، ئۆي ئىمارەت ئىقتىسادى جۇڭگودا سىياسىي ھاكىمىيەتنىڭ ئاساسى دەپ كەلدۇق. شۇنچە قىلىپ باقتى، بانكىلاردىن پۇلنى چىقىرىپ جەمئىيەتكە تارقىتىپ باقتى، پۇل بېسىپ باقتى، يەنە تارقىتىپ باقتى جەمئىيەتكە. ئۇ تەرتىپنى بۇ تەرەپكە يەڭگۈشلەپ، بۇ تەرەپنى ئۇ تەرەپكە يەڭگۈشلەپ، مەسىلەن، ئۆي ئىمارەت سېتىۋېلىشقا رۇخسەت. ئۆي ئىمارەت سېتىۋېلىشنى چەكلەيمىز. ئۆي ئىمارەتنى سېتىش، ئېلىش پىلاننىڭ ئىچىدە بولۇشى كېرەك. پىلاننىڭ سىرتىدا بولۇشى كېرەك. بىر كۈن كۆمۈپ، بىر كۈن ئۇنى، بىر كۈن بۇنى دەپ، يەنى كۆمسەم پۇشامۇ، ياپسام پۇشام. ئەمدى بۇ بىر تەدبىر دەيسىز-دە بۇنى. بىر ئىقتىسادنى باشقۇرۇۋاتقان بىر دۆلەت ئۈچۈن قانداق دۆلەت بولۇشى قەتئىينەزەر، بۇ بىر تەرتىپ دەيسىز. بىراق نېگىزلىك مەسىلە نەدە دېسە، سەن ئىقتىساد باشقۇرالايدىغان، ئىقتىسادنى تەشكىللىيەلەيدىغان بىر ئىقتىدارغا ئىگىمۇ ئەمەسمۇ؟ بەك ئاددىيلاشتۇرساق، مەسىلە شۇ يەردە ئىكەن-دە، ۋەتەنداش. ھازىر ئەمدى نۆۋەتتە جۇڭگونىڭ ۋەزىرى لى چاڭ ئوتتۇرىغا چىقىپ باقتى. جۇڭگونىڭ مۇئاۋىن ۋەزىرى خې لىپىڭ ئوتتۇرىغا چىقىپ باقتى. ئامېرىكا قوشما شتاتلىرى مالىيە مىنىستىرى يېلىن خانىمنى بېيجىڭدا قوبۇل قىلىپ باقتى، پىكىر ئالماشتۇرۇپ باقتى، تەدبىرلەرنى سۆزلەپ بەردى. بۈگۈن مۇشۇ كۈنگە كەلگەندە، ھازىر ئەمدى بۇ ئىقتىساد ياكى ئۆي ئىمارەت ئىقتىسادى گۇاڭجۇ شەھىرىدە، شېنجېن شەھىرىدە، شاڭخەي شەھىرىدە، بېيجىڭ شەھىرىدە، مەسىلەن، ئالدىنقى قاتاردىكى بىرىنچى دەرىجىلىك شەھەرلەردە ئۆي ئىمارەت ئىقتىسادى بۈگۈنكى خەۋەردە ئۇزۇل كېسىل، گۇمران بول. ئەمدى بۇنىڭ ئاددىي ئىسمى نېمە، ئاددىي پاكىتى نېمە دېسىڭىز، ئاددىي پاكىتى ئۆينىڭ باھاسىنى شۇنچە تۆۋەن چۈشۈرسىمۇ، مەسىلەن، ئۆتكەن دېدۇققۇ، 1000 يۈەن 1 كۋادرات مېتىر يەرنىڭ ياكى ئۆيگە ھېسابلىغاندا، 1 كۋادرات مېتىر ئۆينىڭ باھاسى 1000 يۈەنگە چۈشتى. بۇنىڭدىن 10 يىل، 15 يىللار بۇرۇن مەكتەپ ئوقۇتۇش رايونلىرىدا ئۆي ئىمارەتنىڭ، مەسىلەن، بېيجىڭدە، شۇ ۋاقىتتا ئېغىزىمىزغا چىققان گەپ شۇ، بېيجىڭدە 1 كۋادرات مېتىر ئۆينىڭ باھاسى 40 مىڭ يۈەنگە، 35 مىڭ يۈەندىن 40 مىڭ يۈەنگە چىققان ئىدى. 10 يىلدىن كېيىنكى جۇڭگو ئىقتىسادىغا نەزەر سېلىڭ، بۈگۈن شۇ ئۆيلەرنىڭ باھاسى 1 كۋادرات مېتىر 1000 يۈەنگە چۈشۈپ قالدى. مۇشۇنداق دەرىجىدە چۈشۈپ قالسىمۇ ئالىدىغان ئادەم يوق. لېكىن جەمئىيەت ھازىر، جۇڭگونىڭ جەمئىيىتىدە سىياسەت يا نېمە دەيدۇ؟ پۇلۇڭ بولسىمۇ ئالىسەن، پۇلۇڭ بولمىسىمۇ ئالىسەن. ئىسمىڭنى تىزىملىتىپ، مۇشۇ ئۆي مېنىڭ دەيسەن. بىز ساڭا بۇ ئۆينى مانچە يۈەنگە ساتىمىز. ھازىرقى جۇڭگونىڭ ئۆي ئىمارەت ئىقتىسادىنىڭ ھالى، ئەھۋالى مانا مۇشۇنىڭغا كەلدى، ۋەتەنداش. ئۆي ئىمارەت ئىقتىسادى ئەھۋالى مۇشۇنىڭغا كەلدى. ئەمدىلىكتە سىلەرگە سۆزلەيدىغىنىمىز مۇنداق ھېكايە. بۇ ھېكايە ھازىر شىۋېتسىيەدە بولۇۋاتىدۇ ياكى بۈگۈن ئاخىرلاشتى دەڭلار. ئۇكرائىنا تىنچلىق سۆھبىتى. ئۇكرائىنا تىنچلىق سۆھبىتى بۈگۈن ئۇكرائىنانىمۇ شىۋېتسىيەدە ئاخىرلاشتى. 90 دۆلەت قاتناشتى. تۈنۈگۈن دېدۇقما؟ 90 دۆلەت قاتناشتى. بىراق بۈگۈن نيۇ يورك ۋاقىت گېزىتىدە شۇنداق بىر پارچە ماقالە كەپتىمىش. بۇ ماقالىنىڭ تەپسىلىي ياكى ماۋزۇغا يىغىنچاقلانغان مەنىسى، مەزمۇن مەنىسى نېمە ئىكەن دېسىڭىز مۇنداق. تىنچلىق سۆھبىتىنىڭ تەرتىپلىرى ئاشكارىلاندى. روسىيە ئۇكرائىنانىڭ ياۋروپا ئىتتىپاقىغا ئەزا بولۇپ كىرىشىگە قوشۇلغانتى. ئۇكرائىنا بولسا ئۇكرائىنانىڭ شەرقىي قىسىم تېررىتورىيەلىرىنى روسىيەگە كېسىپ بېرىشكە قوشۇلغانتى. ماۋزۇلۇق خەۋەر 6-ئاينىڭ 16-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. بۇ خەۋەرنىڭ باشلىنىشى نېمە دېسىڭىز، نيۇ يورك ۋاقىت گېزىتى. بۇنىڭ ئاساسلىق مەزمۇنى نېمە، ۋەتەنداش؟ قاراڭ، 2022-يىلى ئۇرۇش ياكى روسىيە ئۇكرائىناغا تاجاۋۇز قىلىپ كىرگەن كۈندىن باشلاپلا ئاز كۈن ئۆتكەن دېگۈدەك، ئىككى دۆلەت روسىيە ئۇكرائىنا ئوتتۇرىسىدا مۇنداق تىنچلىق سۆھبىتى بولغان ئىكەن. تىنچلىق سۆھبىتىدە روسىيەنىڭ ئوتتۇرىغا قويغان تەلىپى، مەن ساڭا قوشۇلىمەن. مەسىلەن، ئۇكرائىنا بۇ دۆلەتنىڭ ياۋروپا ئىتتىپاقىغا ئەزا بولۇپ كىرىشىگە قوشۇلىمەن. بىراق ناتوغا ئەزا بولۇپ كىرىشىڭگە رۇخسەت يوق. شۇ ۋاجىدىن مۇشۇ ئىشلاردا ئۇكرائىنا تەرەپ زېلېنسكىي ياكى ئۇكرائىنا تەرەپ سۆھبەت تەرەپ نېمە دېگەن ئىكەن دېسىڭىز، بۇنىڭ ئۈچۈن بۇ بەدەلگە سەن مۇنداق دېسەڭ، بىزنىڭ قايتۇرىدىغان جاۋابىمىز ئۇكرائىنانىڭ شەرقىدىكى زېمىنلار، مەسىلەن، ھېلىقى ئوبلاستلار. شۇ ئوبلاستلارنى سەن، بىز ساڭا كېسىپ بېرىمىز، سەن ئىگىدارچىلىق قىلساڭ بولىدۇ، بىراق ئىگىلىك ھوقۇق يۈرگۈزۈشكە بولمايدۇ. مۇشۇنداق شەرتلەر بىلەن كېلىشىپ، ئاندىن، روسىيە فېدېراتسىيىسى، ئۇكرائىنا ئىككىسى مۇشۇنداق قوشۇلۇپ ئوتتۇرىغا چىققان ئىكەن. شۇ سۆھبەت ئوتتۇرىغا قويۇلغاندا روسىيە تەرەپ، يەنى ئۇكرائىنا قويغان تەلەپ نېمە دېسىڭىز، 100 مىڭ كىشىلىك ئەسكىرىي قىسىمدىن باشقا ئەسكىرىي قىسىم تۇتمايسەن دېگەن. لېكىن ئۇكرائىنا تەرەپ بۇنىڭغا نېمە دېگەن، ئېنىڭغۇ ماقۇل، بىراق ئۆتكەلنى قويۇۋېتىش، چىڭ تۇتۇۋالماسلىق، 100 مىڭ كىشىلىك ئەسكىرىي قوشۇن ئەمەس، 250 مىڭ كىشىلىك ئەسكىرىي قوشۇن. ياكى خالىغاندا شۇنداق، خالىمىغاندا 100 مىڭ دېگەندەك. مۇشۇنداق قوشۇن تۇتۇشقا، ئەسكەر تۇتۇشقا رۇخسەت قىلساڭ بولىدۇ، يول قويساڭ بولىدۇ دەپ بۇنداق تەلەپ قويغان ئىكەن. دېمەك، گەپنىڭ قىسقىسى، سەن ئۇكرائىنا ياۋروپا ئىتتىپاقىغا كىرسەڭ بولىدۇ. سەن ئۇكرائىنا ناتوغا ئەزا بولۇپ كىرسەڭ بولمايدۇ. بۇنىڭ بەدىلىگە ئۇكرائىنانىڭ شەرقىدىكى بىر قىسىم رايونلارنى رۇسىيەگە كېسىپ بېرىمىز، لېكىن سەن بۇنىڭ ئۈستىدە ئىگىلىك ھوقۇق يۈرگۈزمەيسەن. مۇشۇ سۆھبەتلەر بولغان ئىكەن. ئەمدىلىكتە كەلگەندە ھازىر مانا بىر ماۋزۇدا ئېيتتۇق سىزگە، ۋەتەندىشىم. ھازىر زېلېنسكىي ئاخىرقى ھېسابتا ئەڭ ئاخىرقى ئۇرۇش. بۇ قېتىم رۇسىيە بىلەن ئۇكرائىنا ئوتتۇرىسىدا بولىدىغان ئۇرۇش ئەڭ ئاخىرقى قېتىم ئۇرۇش. شۇنىڭ بىلەن زېلېنسكىي پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بىلەن ھازىر دوئېلغا چىقىشقا تەييارلاندى دەيدۇ. ھازىر ئاخىرقى نەتىجىسى نېمە بولىدۇ شىۋېتسىيە يىغىنىنىڭ؟ بۇنى كۆرگىلى بىلگىلى بولمايدۇ. ئەمدى بۇ قېتىم شىۋېتسىيە يىغىنىغا رۇسىيە موسكۋا قاتناشمىدى، تەكلىپمۇ قىلىنمىدى. رۇسىيە موسكۋا قاتناشمىغانلىقى ئۈچۈن بۇ يىغىنغا جۇڭگو ھۆكۈمىتىمۇ قاتناشمىدى. تۈنۈگۈن دېدۇق، 90 دۆلەت قاتناشتى. ئاندا ئامېرىكا قوشما شتاتلىرى مۇئاۋىن پىرېزىدېنتى كامالا خاررىس خانىم قاتناشتى. يىغىن بۈگۈن 16 ئاخىرلىشىدۇ. ئەتە بۇلاردا بايانات، پىكىر قانداق بولىدۇ، ۋەتەنداش؟ ئاندا بۇنى سىلەر بىلەن بىرلىكتە ئۇنى كۆرۈپ ئالالايمىز، ۋەتەندىشىم.